ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىزنىڭ ھاجى روزى. بۈگۈن چۈشسەك 2020-يىل 4-ئاينىڭ 22-كۈنى. ھەپتىگە چارشەنبە. ۋەزىيەتتىن بىر كەلىمە سۆزلىسەك، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ ئەپەندى تۈنۈگۈنلەردىن ئامېرىكىغا كۆچۈپ كېلىدىغان كۆچمەنلەر سىياسىتىنى ۋاقىتلىق توختىتىشنى قارار قىلدى. بۇ بىر ۋەزىيەت. ئەمدى جۇڭگو ئۈچۈن ئېيتقاندا، ھېلىقى ھازىر گەپ تېخى ئومۇملاشمىسىمۇ، سۈن لىجۈن دېگەننىڭ قولغا ئېلىنىشى، چاۋشيەندە كىم جوڭ ئۇن دېگەننىڭ كېسەل بولۇشى، ئاساسلىقى سۆز ئىبارىلەر مۇشۇنىڭدا كېتىۋاتىدۇ. لېكىن كىم جوڭ ئۇن مەسىلىسى، كېسەلنىڭ دەرىجىسى زادى قانچىلىك؟ تېخى مۇقىملاشمىدى، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەمدى بۈگۈن سىلەرگە ئامېرىكىدا ئىسىملىق تېلېۋىزىيە CNN-نىڭ بۈگۈن ئاڭلاتقان خەۋىرى، يەنى ۋىرۇس ئاپىتىگە ئالاقىدار خەۋىرى مۇنداق، ۋەتەنداشلار. دۇنيا بويىچە يۇقۇملانغانلار 2 مىليون 578 مىڭ 930 نەپەر. كېسەل بىلەن ۋاپات بولغانلار 178 مىڭ 0.96 نەپەر. ئامېرىكا قوشما شتاتلىرىدا كېسەل ۋىرۇس بىلەن يۇقۇملانغانلار 825 مىڭ 306 نەپەر. ۋىرۇس بىلەن ۋاپات بولغانلار 45 مىڭ 0.75 نەپەر. دۇنيا ۋە ئامېرىكا ھازىر بۇ كېسەل ۋىرۇسىدىن مۇشۇنداق تالاپەت تارتىۋاتىدۇ، ھۆرمەتلىك ۋەتەنداش. دۇنيانى، ئىنسانىيەتنى ئۆزۈڭ ساقلا، ئاللا. بۇ خەۋەر ۋاشىنگتون ۋاقتى ئەتىگەن سائەت 6دىن 52 مىنۇت ئۆتكەندە، 2020-يىل 4-ئاينىڭ 22-كۈنى بېرىلگەن مەلۇمات. بۈگۈنكى ماۋزۇ مۇنداق، لېكسىيەنىڭ ماۋزۇسى، ھۆرمەتلىك ۋەتەنداش. جۇڭگو ياۋروپا مۇناسىۋىتى بۇرۇلۇش خاراكتېرلىك يىمىرىلىشكە باشلىدى. جۇڭگو ياۋروپادىن ئايرىلىپ قالدى. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 22-كۈنى دۇڭپو تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋىرۇس پۈتۈن يەر شارىغا تارقىلىۋاتقان مۇشۇنداق بىر پەيتتە ۋە پۈتۈن يەر شارىغا زەربە ئېلىپ كەلگەن مۇشۇنداق بىر پەيتتە ياۋروپا ھەم ئاپەت رايونى بولۇپ ھېسابلاندى. گېرمانىيە پارلامېنتىنىڭ بىر نەپەر ئەزاسى مۇنداق كۆرسەتتى: جۇڭگونىڭ ۋىرۇس ئاپىتى جەريانىدا قىلغان قىلىقلىرى جۇڭگو ياۋروپا مۇناسىۋەتلىرىنى يىراقلاشتۇرۇۋەتتى. بلومبېرگ 4-ئاينىڭ 21-كۈنى خەۋىرىدە مۇنداق كۆرسەتتى. بىر قاتار يۇقىرى دەرىجىلىك يىغىنلار شى جىنپىڭنىڭ بۇ يىل كۈزدە ياۋروپا زىيارەتكە كېلىشىگە يول تۈزلەپ بەرگەن ئىدى. بۇ يىل ئەلۋەتتە ياۋروپا جۇڭگو دىپلوماتىيە يىلى بولۇشى كېرەك ئىدى. خالتە تەييارلىق قىپتىكەن-ھە. بۇنىڭ ئەكسىچە ئەمدى ياۋروپالىقلار مۇناسىۋەتلەرنىڭ بۇرۇلۇش ياكى بۇزۇلۇش خاراكتېرلىك يىمىرىلىشىدىن ئاگاھلاندۇرۇشقا باشلىدى. ياۋروپا دىپلوماتلىرى جۇڭگونىڭ ۋىرۇس ئاپىتى جەريانىدىكى قىلىقلىرى بارغانسېرى غەزەپ-نەپرەت پەيدا قىلدى دېيىشتى. جۈملىدىن، جۇڭگو داۋالاش ئۈسكۈنىلىرىنىڭ باھاسىنى ئۆستۈرۈۋەتتى. جۇڭگونىڭ ۋىرۇس مەسىلىسىنى بىر تەرەپ قىلىش ئۇسۇلى باشقا دۆلەتلەرنىڭ ئىشەنچىگە زىيان، زەخمەت ئېلىپ كەلدى. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى. پىرېزىدېنت ترامپ جۇڭگونى تەنقىدلەشنى ئەسلىگە كەلتۈرگەن مۇشۇنداق كۈنلەردە، لېكىن ياۋروپا ئەمەلدارلىرى جۇڭگونى تەنقىد قىلىشقا ئۇنىمىغان ئىدى. ئۇنىڭ سەۋەبى جۇڭگونىڭ ئۆچ ئېلىشىدىن قورقاتتى. بېرلىن، پارىژ، لوندون، ۋە برۇسسېل سىياسىي ساھەسىدىكىلەر بېيجىڭنىڭ ۋىرۇس مەسىلىسىدىكى سۆز قىلىقلىرىدىن ئەمدى ئەنسىرەشكە باشلىدى. بۇ پاكىت بىر خىل چوڭقۇر قاتلاملىق نارازىلىقنى ئەكس ئەتتۈرۈپ بەردى. ئاقىۋىتى ئىنتايىن كەڭ دائىرىلىك. ياۋروپا ئىتتىپاق ئەزا دۆلەتلەر جۇڭگوغا تايىنىپ قېلىش سىياسىتىنى ئاجىزلىتىش ياكى ئاخىرلاشتۇرۇشنى ئوتتۇرىغا قويدى. جۇڭگونىڭ بۇلاش خاراكتېرلىك مەبلەغ سېلىشىنى چەكلەشنى قارار قىلدى. يەنە بىر خەۋەر، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. نەچچە كۈندىن بېرى سۆزلەۋاتقان لېكسىيەلىرىمىزدىكى تولۇقلىما دېسىڭىز بولىدۇ بۇ خەۋەرنى. ئاقساراينىڭ مەسلىھەتچىسى جۇڭگو ۋۇخەن ۋىرۇسىنىڭ يۇقۇملۇق ۋىرۇس بىلەن ئالاقىسى يوقلۇقىنى ئىسپاتلاپ بېرىشى كېرەك، دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 20-كۈنى ئەركىنلىك ۋاقىت گېزىتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. فاكس خەۋەرلىرىنىڭ بىر نەچچە خەۋەردار كىشىلەرنىڭ خەۋەرلىرىدىن نەقىل ئېلىپ كۆرسىتىشىچە، كىشىلەر بارغانسېرى يۇقۇملۇق ئۆپكە ياللۇغى ۋىرۇسىنىڭ كېلىش مەنبىيى جۇڭگو پەنلەر ئاكادېمىيەسى ۋىرۇس تەتقىقات تەجرىبىخانىسى توغرىسىدىكى خەۋەرلەرگە ئىشىنىشكە باشلىدى. ئاقساراينىڭ مەسلىھەتچىسى دۆلەت مۇداپىئە ئىشلەپچىقىرىش قانۇنى بىلەن سىياسەتنى ماسلاشتۇرغۇچى پېتېر ناۋارو 19-كۈنى مۇنداق مۇراجىئەت ئېلان قىلدى. بېيجىڭ دائىرىلىرى ۋىرۇس تەتقىقاتى تەجرىبىخانىسىنىڭ ھازىر دۇنياغا تارقالغان ۋىرۇس بىلەن ئالاقىسىزلىقىنى ئىسپاتلاپ بېرىشى كېرەك. مەسىلەن، جۇڭگو بۇنىڭغا مۇناسىۋەتسىز دېدىغۇ، مۇناسىۋەتسىز ئىكەنلىكىنى ئىسپاتلاپ بېرىشىڭ كېرەك. پېتېر ناۋارو جۇڭگو ۋىرۇستىن مۇداپىئە كۆرۈش ئەسلىھەلىرى ۋە ئۈسكۈنىلىرىنى بېسىمدارلىق بىلەن بېسىۋېلىپ تۇۋارلاشتۇرۇپ، دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ قانات ئاستىغا ئېلىشى ئاستىدا، ۋۇخەن ۋىرۇسىنىڭ ھەقىقىي ئەھۋالىنى خەلقى ئالەمدىن يوشۇردى، دەپ ئەيىبلىدى ھەمدە جۇڭگو نۆۋەتتىكى كىرىزىستىن پايدىلىنىپ، ئۆزلىرىنىڭ دۇنياۋى كۈن تەرتىپىنى يولغا قويۇشى مۇمكىن. ناۋارو، پېتېر ناۋارو فاكس خەۋەرلىرىنىڭ يەكشەنبىلىك پروگراممىسىدا مۇنداق كۆرسەتتى. جۇڭگو بىر قانچە خىل ھەرىكەت قوللىنىپ، داۋاملىشىۋاتقان كىرىزىسنى تېخىمۇ يامانلاشتۇرۇۋەتتى. دۇنيادا نۇرغۇن ئادەمنىڭ ۋاپات بولۇشىنى كەلتۈرۈپ چىقاردى. بىرىنچى، يۇقۇملۇق ئۆپكە ياللۇغى ۋىرۇسى جۇڭگودا ئىشلەپچىقىرىلدى. ھۆكۈم، ۋەتەنداش! ئۆپكە ياللۇغى ۋىرۇسى جۇڭگودا ئىشلەپچىقىرىلدى. بىرىنچى، ھۆكۈم. ئىككىنچى، جۇڭگو دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ كۈنلۈكى ئاستىدا يۇقۇملۇق ۋىرۇسنىڭ مەۋجۇتلۇقىنى يوشۇردى. ھۆكۈم. ئىككىنچى، جۇڭگو دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ كۈنلۈكى ئاستىدا يۇقۇملۇق ۋىرۇسنىڭ مەۋجۇتلۇقىنى يوشۇردى. ئۈچىنچى، جۇڭگو يۇقۇملۇق ۋىرۇستىن مۇداپىئە كۆرۈش ئۈسكۈنىلىرى ۋە ئەسۋابلىرىغا بېسىمدارلىق قىلىپ، ئوتتۇرىدا نۇرغۇن مىقداردا پايدا ئالدى. كۆردىڭىزمۇ؟ ئادەملەرنىڭ بېشىغا ئۆلۈم كېلىۋاتىدۇ. بەلكى سەن كەلتۈردۈڭ بۇ ئۆلۈم دەھشىتىنى. يەنە سەن شۇ پۇرسەتتە سودىگەرچىلىك قىل. ھەي، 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 ھەي. ئىنسان، ئىنسان سۈپىتىدە مۇئامىلە قىلىپ، ئىنسان دەپ مۇئامىلە قىلىپ، قانداق ئىنسان ئىكەنلىكىگە باھا قويۇڭچۇ، ۋەتەنداش. پېتېر ناۋارو مۇنداق كۆرسەتتى. ئەڭ ئاددىي پەلسەپە قانۇنى، ئوكامىس ئۇستىرىسى. بۇ يەردىكى ئۇستىرا چاچ ئالىدىغان، باشنى چۈشۈرىدىغان ئۇستىرا. ئوكامىس ئۇستىرىسى پەلسەپە قانۇنى بويىچە ئاددىي چۈشەندۈرسەك، ئېھتىمالغا بەك يېقىن. ئېھتىمال دېگەنلىك ئەڭ زور مۇمكىنلىكتىن دېرەك بېرىدۇ. جۇڭگو ھۆكۈمىتىنىڭ يۇقۇملۇق ۋىرۇس ۋۇخەن تەجرىبىخانىسىدىن كەلمىدى بۇ يەردىن چىقمىدى دەيدىغان گېپى بولسا، ئۇنداقتا مەرھەمەت، بۇنى ئىسپاتلاپ بېرىڭ، دېدى ئاقساراينىڭ مەسلىھەتچىسى پېتېر ناۋارو.